السلام عليكم، بارك الله فيكم. طبيعي سي ٹھیک ہے اور اج میں میچ دیکھا اے بیا نو گنوڑے ہک تے تب پچھلی ویڈیو دکھا رہے تھے ایک او پیچھے بیا ایک نو اپ بیا ہے میچ شروع ہے اج سارا میچ کہنے سارا میچ سویرے ایک میں ملک عمران سارا میچ سویرے ہے اج ویڈیو تے میچ میں میچ کرنا تے میں دیکھ رہا ہوں سے پچھ دا اس کے پچھ لی چوں کے پچھے انجوائمنٹ کرنے پاس چنگا میچ بنا تے ملک شراز تو کیتا بہت اچھا ملك شراز بھائی بوتل پی لوں یار کرنا دا بوتل پی ہمیں فی الحال میں دے دے اللہ خیر کرے لیکن گراؤنڈ دے وچ کبوتر اڑا رہی پن تے میچ سٹارٹ ہے اے بہت چنگا گراؤنڈ ہے ہر پاؤ سر سبز ہے ملک عمران فل انجوائمنٹ کیتے پن کہ سوچاندا کڑے سویرے اسا کلو میچ کھیلو ایک فیلڈر ہے کھڑے یار مشہور پلیئر ہے ای میچ تے جنگ بیٹھیں گے تس محمد حبیب جان دے سے کو اے دیکھنا کبوتر تے پس میں سٹارٹ ہے اور میں سٹارٹ ہے میں زور دے بنے پر نوا پچ نوا گراؤنڈ ہے بالکل روڈ دوتے ہیں ملک شراز میچ دے فل انجوائمنٹ کیتے بھائی ان ملک عمران دے جا گول کیتے سی تے سویرے اسا میچ کھیلنے تے فیلڈر کھڑا تے سب پانی پی لو یار ساری ذمہ داری کہ ٹیم تو اے ملک شراز جا ہاں اپنی ٹیم والے کو اپنی ٹیم جو بوتل کوک کیتی بوتل کھلنے سا تے ہن کیچ دیکھو تھیندے یا نہیں تھیندا اے چھوڑ گئے بال سر تے لگدی پچ گئے تے فیلڈر نال ملک عمران ملدا پے ہزار جی رہ گئے یار پورے گراؤنڈ دا راؤنڈ مار کیتے سے گراؤنڈ بہت ہی چنگا خوبصورت گراؤنڈ ہے فل شائقین ہے شراز پورے گراؤنڈ دا راؤنڈ مار کیتے سے کلا کیتے دا کیویں گراؤنڈ گراؤنڈ ٹائٹ ہے اچھا بھائی سویرے لا دے میچ لگا پے جگہ انٹری ہوندی کیا ہوندی او مارے سا یہ انٹری فی الحال ٹورنامنٹ میچ گانی یہ تا بیٹل میچ لگا بیٹ مال ہے سا ملک شراز شیر و شہری ایک دفعہ شیر و شہری سن دے سے یہ والا ویڈیو ختم کر دیں ان شاء اللہ سویرے میچ ہوسی نو ویڈیو کر سی ملک شراز ہوں شیر سنا پے توجہ کرے نا شیر سن ادا منافق دی یاری نی بھینا میں رہ گیا واہ کوکو اپنے سینے سمیندا میں رہ گیا ڈنگ جھلک کے فاخر والا شے جو کوئی واسے دا بچہ پلیندا میں خیر ہو ملک شراز خیر ہو ادا ماشاءاللہ شیر چنگا کیا شروعات چنگی ہے تین اگو والا ماشاءاللہ چنگے شیر اکسی میں تو شیر شیر شروع کر جا ہوں کرے پڑھی لے ہیزے کنا پڑھی لے مسئلہ کنے شیر شیر شروع کر دے تے انشاءاللہ ڈیلی ویڈیو چلے سو یار پانی دا کمال مہربانی